هي جات. Tu sais qu'on m'appelait un certain temps la princesse du feu. خير عليكم ناسنا. J'espère que vous allez écouter attentivement كاع الصوالح اللي غادي نقولهم لكم هاد الخطرة، dans le sens où j'ai un message très fort à faire passer et c'est le vlog le plus important, je crois, اللي خدمت عليه كاع. Déjà خدمته وانا نبكي. Bon, راني قابضة طريق direction بروقية. Il y a quelques jours, هبطت للجزائر pour livrer des carnets ل mes magasins de vente. ناضت صباح بكري وغسلت كسوتها ونشرتها في الطريق في Est Ouest. ومن بعد شديت الطريق pour 3 jours في وسط الطبيعة en pleine ferme, enfin future ferme, parce que مازالت ما راهيش كاينه. En fait, c'est un woofing. أيا واختاريت نعيشو en bivouac, donc tente نار وخلا وقدام. Donc les مسلم ont décidé de s'installer ici et de bâtir une ferme. مازال شويه الفوضى parce qu'il vient de s'installer, ce qui est tout à fait normal. هانا لحقنا la ferme. صح الروبله راهي فخر. هبط من l'auto ويا les chiens ديروا لي الحفله. Bon, لازم لي نحكي لكم على ال woofing واش هو. بصح الا بغيتو entre temps نروحو نانستالو لكم او دليري الهضره والمغزل. Bon, واش هو ال woofing؟ اسيدي ال woofing est un concept وين يكون كاين un propriétaire terrien mais يسحق اليد العامله، mais en même temps l'endroit souvent il est paradisiaque ولا فيه de belles choses à voir. وين داك يجيو عندي الكلاب يعطوني شويه حبيه ويروحوا. Donc هذاك le propriétaire ولا l'hôte يستقبل الناس، غادي يعرض عليهم باش يجوا يسكنوا في هذيك البلاصه يبروفيتو منها، ils sont pris en charge. En contrepartie هادو les gens vont travailler pour lui, donc ça peut être une ferme، تقدر تغرس، تقدر تعاون في l'entretien تاع les animaux et ça peut être très bien un site touristique, mais il va falloir s'organiser, تتفاهموا على la durée et voilà. ايا دروك نروحو نحطبو قبل ما يطيح الليل وقبل ما يبرد الحال. جيت déjà هنايا en juillet dernier aussi pour un bivouac. كانت خاويه encore البلاصه، ما كان كاين والو. Le chalet كان عاد فكره في راس مولاتو. Et voilà, رجعت في septembre et il est déjà là. Et je suis très contente de voir que ça avance. وبعد يجي وقت هذيك la méditation تاع قبل ما تروح الشمس. واش راني نخمم؟ إيه راني نخمم في هذيك الشجرة اللي راهي طايحة مورايا. هذيك الشجرة كي جيت الخطرة الأولى وتلاقيت مع la mère تاع حسن مدام مسلم، كانوا بداو يوجدوا باش يخدموا le chalet. ايا وطيحوها هذيك الشجرة par erreur. مدام مسلم كانت باغية تبكي، je me rappelle. هي قاعدة تحكي لي et j'étais épatée par sa vision de la terre, des plantes et en particulier les arbres. انا هاد الشجرة كيفاش نشوفها هي راهي تبان بلي راهي ميتة، بصح انا pour moi مازالت تتمد. واه déjà انا غير دروك حطبت منها باش نشعل النار تاعي في الليل. كاين بزاف حيوانات اللي مازالوا يعيشوا منها، كاين اللي مازالوا ياكلوا منها، كاين اللي مازالوا يخزنوا في ال bois تاعها الداخل. Entre temps هي مازالت راهي تديكومبوزا وراهي ترجع للارض ويخرجوا منها des gaz. كيفاش وليت نشوف هاد الصوالح؟ إيه مش عارف والله ولات عندي هاد الحاجه غير. غير بشويه. كلي في البداية كاع عندنا هذاك le regard scientifique ولا physique ولا كاع نشوفو صوالح de la matière، معادلات، هادي زايد هادي تمدلك هادي. بصح كي تولي تبغي الطبيعة تولي تقدسها، النظرة تاعك ليها تولي تتبدل، ton regard يولي affûté، voire كاع الاحساس تاعك تولي كي تكون قريب ليها تحس واحد l'extase. ايا الطبيعة تولي تبان لك هذيك la beauté absolue، هذاك le mystère اللي بلقى حياتك وانت تخمم وما غاديش تحلو. ايا بشوية تسكنك، ايا كل ما تزيد تعطيها الوقت كل ما تزيد تحيرك بشوية، هذيك l'énergie اللي ساكنة فيها واللي تحركها الداخل ما توليش juste هكا فكرة ولا حاجة تعرفها intellectuellement. Non, ça se traduit en des sentiments. السعادة يا إلهي. Oh, le soir كيما من نهاري قاعدة حتى النار et c'est l'occasion pour dîner, pour avoir des conversations intérieures et profondes. أيا مين اللي نديرو لكم شوية story. C'est comme ce minimalisme monastique où les moines se mettent là dans une pièce où il y a un lit. C'est tout. Il y a un crucifix accroché au mur. On a du mal à raccatuer. Et c'est comme si tu découvrais qu'il y a une partie dans ton pas. Parce que بخير. اي روحوا تضربوا معايا دوره باش تشوفوا هاد البلاصة كي دايرة. صالو. نحكي لكم على خدمتي في هاد ال woofing. ديسيديت لي نزبل toute la poubelle qui traîne. هي من جيت autrefois il y avait rien، كانت كاينه غير السما والارض والشجر و 100% طبيعة. بصح ملي بداو يخدموا le chalet il y avait الخدامة، donc c'était normal que ça générait des déchets. Mais les مسلم هضروا مع الخدامة باش ils font attention la poubelle تاعهم. بصح الخدامة je sais pas كيفاش داروا باش نشرو كاع la poubelle تاعهم partout qui a voyagé très loin du chalet. Et pourtant je sais بلي les مسلم ont été gentils, بلي les ont bien traités, ou même quand ils ont formulé la demande ils ont dû le faire gentiment. من داك يجبدني ال paysage ونغيس فيه ونروح معاه. ايوا تبدا تسمع هذاك الريح يضرب autour de toi، ديك النغمة كي دايرة ياه. C'est comme si l'univers il te murmurait هكا des choses dans ton oreille. آه يا قلبي. علاش اختاريت هاد la mission؟ كلي avec ma fibre écologique, cela va de soi. Je ne pouvais pas trouver de meilleure mission. Il y avait pour moi les deux, le plaisir de trotter dans la nature, De remplir ma part dans ce woofing et le bonheur surtout de débarrasser la nature الوسخ نتاعنا. يوم داك je prenais une pause كلي باش نكتب افكاري كاع اللي جاوني في راسي وانا نخدم ولا انا نمشي، surtout كي تكون في بلاصة كيما هادي او كي تكون تخدم في هذيك الخدمة كيما هكذا qui te tient à cœur، plein de choses يصراو في راسك، dans ton corps, dans ton esprit. Puis voilà, هاد les choses اللي نكتبهم ça me permet de les développer، نفهمهم. حوجي انا الطفل على العام وهي غابنه روحها بالمشاكل تاع la planète. كلي انا pour moi ليا الطبيعة est un temple sacré et كي الانسان يتصرف معاها كيما هكذا يوسخها، il la profane, il la fait souffrir. Oui, pour moi notre comportement il est égoïste avec la terre, comme si رانا نقتلو فيها. لكم هاد الزبل ما كانش كاين هنا. بعد لقيت قرعت تاع limonade، les emballages تاع الماكلة، les emballages تاع السيما، كراطن، des gobelets، des mégots de cigarettes، وكاع وكشمش كان باقي بالبنيان كيما طروفه تاع لوح ولا طروفه تاع carrelage. لقيت واحد صوالح مخي حبست، ما فهمتش كيفاش داروا باش وسخوا كاع هاد الوسخ en si peu de temps. والله لا بغيت نفهم وما قدرتش. بعد كتبت هذيك la poubelle، j'ai fait le tri، صوالح لي ينقاسو لايم تلوح وحدو باش نقدر نحرقو. J'aime pas faire ça, mais dans ce cas-là c'est la meilleure chose à faire. بعد كي نكمل je suis libre, je m'appartiens, j'appartiens à l'endroit, j'appartiens entièrement à l'univers, à mes pensées, à mes sentiments, à cette effervescence اللي راهي سكنتني à cet instant précis. Et ومن بعد نضرب فيها un brin de toilette، نقلع كاع هذيك الغبرة وكاع ونلبسو قش نقي، ندفو روحنا bien، ومن بعد خلو غير انت النار وافكارك. ايه واحدة من المصوالح اللي méditيت عليهم c'est الانسان كيفاش يوصل يعامل الطبيعة ولا يعامل الأرض والحيوانات كيما هكا. الإنسان قبل ما يضر الطبيعة ولا الأرض يضر روحه قبل كل شيء، يضر روحه directement déjà en polluant, en détruisant هاد الحاجة اللي نحتاجوها كيما هكذا. Cette destruction palpable اللي هكا باينة. Il y a aussi هاد ديك la destruction معنوية ولا psychologique. أنا pour moi إنسان قادر يدير des actes كيما هكذا، c'est quelqu'un qui ne va pas bien de l'intérieur. Pour moi-même, c'est une forme de violence envers la vie. كيفاش تاكل منها، تمشي فوقها، تعيش فيها، تسكنها وتتنفسها، بصح تضرها وتقتلها. أنا عندي واحد يقتل الطبيعة وواحد يقتل يماه، غير كيف كيف. كاين اللي بالك راني نبان لهم بلي j'exagère، بصح كي تجي تخمم الانسان كي خلقو ربي وقبل ما تولدو امو ولدتو الطبيعه. Bon، انا نخليكم، غادي نكملها واحد النهار. Alors je vous dis la deuxième partie تاع هاد ال bivouac، غادي نزيد نحكي لكم كاع واش درت ونزيدو نهضروا على هادو les sujets qui ont été abordés ولا les réflexions avec encore plus de profondeur. Merci pour le soutien, merci pour le partage, merci d'être là.